والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه صلى الله عليه وآله وسلم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله. سجدو، پھر بھی درود و سلام پڑھ ݙیو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. حضرات گرامی، میرے نہایت واجب الاحترام قبلہ سید پیر بشیر احمد شاہ صاحب دامت برکاتہم العالیہ اور سید پیر منظور احمد شاہ صاحب دامت برکاتہم العالیہ اور دیگر علماء کرام اور حاضرین و ناظرین، دعا فرماؤ اللہ پاک صدقہ پنجتن پاک دا، تہاکوں اور میکوں اللہ پاک سیدھے راستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تہاکوں میکوں دین و دنیا دیاں بھلائیاں نصیب فرماوے۔ تہاݙی میری دنیا دے نال نال اللہ پاک آخرت چنڳی بݨا ݙیوے۔ دعا کرو اللہ پاک صدقہ پنجتن پاک دا، تہاکوں میکوں اللہ پاک حضور علیہ الصلوٰۃ والسلام دا پکا سچا غلام حبدار بݨا ݙیوے۔ اللہ پاک تہاکوں میکوں آخرت دی تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔ میرے عزیز محترم، بڑا سوہݨا بیان فرمائے نے، دل ٹھردا پیا ہا، اکھیں ٹھردیاں پیاں ہن۔ دعا منگ اللہ پاک اپݨے محبوب دا صدقہ ساݙا سݨاوݨا، تہاݙا سݨݨا اللہ پاک قبول مقبول فرماوے۔ چند منٹاں دی حاضری، میری بات، میری ڳالھ سمجھ آوے تاں اچی آواز نال سبحان اللہ الویسے۔ اے وی دعا منگ جو اللہ پاک جیڑھا میرا سڄݨ قبلہ اللہ ݙتہ صاحب مرحومی جہان توں ٹر ڳئے، اللہ اوندی بخشش فرماوے۔ بے حساب و کتاب۔ بہت چنڳا بندہ ہا یار، آکھ چنڳا بندہ ہا۔ اللہ اوندی قبر کوں روشن کرے۔ یار، قبر دے اندر اللہ پاک اپݨے محبوب دا دیدار تے کرواوے مرحوم کوں، تے سفارش نال مستفید فرماوے۔ تے تیݙا میݙا اللہ خاتمہ ایمان تے کرے۔ سڄݨو، جیڑھی آیات مبارکہ تلاوت کیتی، ایندے تاں تھوڑا جیہا عرض کریساں۔ سمجھ آوے تاں اے پنج سیر دا سر نہ ہلاویں، سر ہلاوݨ دی کوئی ضرورت نہیں، سیاݨپ دی زبان۔ اللہ پاک قرآن پاک دے اندر ایمان والے نال وعدہ فرمایا۔ اللہ فرمائے، بسم اللہ الرحمن الرحیم، وعد اللہ۔ اللہ پاک فرمائے، وعدہ ہے میں اللہ دا۔ کیندے نال؟ الذین آمنوا وعملوا الصالحات، جیڑھے لوگ ایمان گھن آئن تے ول چنڳے عمل کریندے۔ سبحان اللہ۔ سوہݨے عمل کریندے، اچھے عمل کریندے، صوم و صلوٰۃ دے پابند ہن، شریعت محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دے پابند ہن، جنہاں دا ہر قول و فعل نبی پاک دی سنت دے مطابق چلدا پئے۔ اللہ پاک فرمائے، ایمان گھن آئن تے چنڳے عمل کیتے نے، وعدہ میں اللہ دا اے ہے، منہم مغفرۃ، میں اللہ انہاں دی بخشش۔ سبحان اللہ۔ اللہ بخش وی ݙیسے، ٻیا کجھ ݙیسے؟ اللہ فرمائے، ہاں، ہاں، واجرا عظیما، اجر عظیم دا مالک بݨا ݙیسے، عطا فرما ݙیسے۔ اللہ اے کیندے نال وعدہ فرمائے؟ یہود و نصاریٰ دے نال، مرزائیں نال، بے ایمانیں نال؟ اللہ فرمائے، وعد اللہ الذین آمنوا۔ اللہ پاک فرمائے، وعدہ ہے میں اللہ دا انہیں لوگاں نال جیڑھے ایماندار ہن، ایمان گھن آئن، میکوں منیندن، میݙے یار کوں منیندن، میݙے تے میݙے محبوب دی غلامی دا پٹا اپݨے ڳلے اچ پاتی ٻیٹھن، چنڳے عمل ٻیٹھے کریندن۔ اللہ پاک فرمائے، وعدہ ہے میں اللہ دا بخشی ݙیساں، اجر عظیم عطا فرما ݙیساں۔ سبحان اللہ۔ اجر عظیم وی ہک عظیم، اے وی عظیما۔ اتھاں ہے عظیما۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اللہ پاک ایمان والے نال وعدہ فرمائے۔ اللہ اپݨے منݨ والے نال، محبوب دے منݨ والے نال وعدہ فرمائے۔ اچھا، اے اللہ دا وعدہ ہے یا تیݙا ساݙا وعدہ ہے؟ اللہ دا۔ اساں تاں وعدے کریندے ہیں۔ ہاں، 500 دا اے جڑدا، اے ادھار کھوا کے اس دکان تے۔ ہفتے کولوں بعد ݙیسوں، کئی ہفتے گزرنے، علم کائنی۔ تے وعدہ خلافی کرݨ والے دے بارے پچھے علماء کرام کولوں۔ منافق دیاں حضور علیہ السلام علامات یا نشانیاں بیان کیتے، انہیں نشانی تے ہک نشانی اے وی ہے، سئیں فرمائے، منافق دی اے علامت ہے، جݙاں وعدہ کرسی، وعدہ خلافی کرے، سمجھایا کرے، پکا منافق۔ ٻیا ݙساں، جھوٹ مارݨ والا، امانت دی خیانت کرݨ والا۔ اچھا، ٻیا علامتاں لکھے نے جو جھڳڑا کرے تے ڳالھیں کڈھے۔ بھیݨ ماء دھی نہ چھوڑے۔ ٻی علامت منافق دی، عشاء تے فجر دی نماز اوندے تے بھاری ہوسی۔ عشاء تے فجر دی نماز اوندے تے بھاری ہوسی۔ ہاں، پڑھدا، اٹھدا، پڑھدا، اٹھدا۔ آخر میں دعا منگدا اللہ نمازی بݨاوے۔ اللہ ایمان والے نال وعدہ فرمائے۔ ایماندارو، اللہ دا وعدہ ہے، اے بے نیاز رب دا وعدہ ہے، پکا تے سچا وعدہ ہے، تیݙا ساݙا وعدہ نہیں۔ اللہ پاک وعدہ فرمائے، ایمان والے دا، ایمان والو، ایمان گھن آئے وے تے ول تہاݙے عمل اچھے ہوون، میں بخش ݙیساں، اجر عظیما دا مالک بݨا ݙیساں۔ اتھے تاں اے فرمائے کہ ٻی جائی فرمائے۔ اللہ فرمائے، من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن فلنحیینہ حیاۃ طیبۃ۔ اللہ پاک فرمائے، جیڑھا چا کرے عمل چنڳے، بھاویں مرد ہے تے بھاویں عورت، وہو مؤمن، اللہ پاک فرمائے، او مومن ہووے، ایماندار ہووے، فلنحیینہ حیاۃ طیبۃ، اساں اوکوں پاک حیاتی ݙیسوں۔ وے اللہ دے پیارے، اے وی ایمان والے واسطے حکم ہے۔ ٻئے مقام تے اللہ پاک فرمائے، وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار۔ اللہ پاک فرمائے، خوشخبری ہے انہاں لوکیں واسطے جیڑھے ایمان گھن آئن اور چنڳے عمل کریندن۔ اللہ پاک فرمائے، ساکوں بہشت بریں داخل فرمائیسوں، جیندے تلے نہراں رواں دواں ہن۔ ایں آکھاں جو اللہ بہشت نصیب فرمائے، اللہ بہشت نصیب فرمائے۔ تے جیڑھے چنڳے عمل کرݨ والے، انہاں دے اللہ تعریف کیویں کیتے؟ ݙساں۔ اللہ پاک قرآن پاک دے اندر اعلان فرمائے، ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ۔ اللہ پاک فرمائے، بے شک جیڑھے لوگ ایمان گھن آئن اور چنڳے عمل کریندن، اللہ پاک فرمائے، او سارے کنوں بہتر ہن۔ باقی کنوں، سارے باقی کنوں بہتر ہن۔ اللہ اعلان فرمائے، اللہ فرمائے، میں رب پیا آہدا، جیکوں اللہ چنڳا آکھے۔ اللہ پاک فرمائے، جیڑھے لوگ ایمان گھن آئن اور چنڳے عمل کریندن، اللہ فرمائے، میں رب آہدا ہوں، باقی سارے کنوں چنڳے ہن۔ ایماندارا، تیݙا اے جیڑھا مقام ہے، تیݙی تعریف خود خالق کائنات قرآن وچ کر رہی ہے۔ امام الانبیاء دے غلام، ٻئے مقام تے اللہ پاک فرمائے، والعصر، میکوں قسم ہے عصر دی۔ ہک مفسر نے معنی کیتے، ٻیا کیتے محبوبا تیرے زمانے۔ ان الانسان لفی خسر، بے شک انسان خسارے دے اندر ہے، تروٹے دے اندر ہے، نقصان دے اندر ہے۔ اللہ، ہر انسان تروٹے دے اندر، خسارے دے اندر۔ نا نا، ذرا توجہ فرما۔ اللہ پاک فرمائے، الا الذین آمنوا وعملوا الصالحات۔ اللہ پاک فرمائے، مگر او لوگ جیڑھے ایمان گھن آئن اور چنڳے عمل کریندن، او گھاٹے دے اندر نہیں، نقصان دے اندر نہیں، خسارے دے اندر نہیں۔ اللہ پاک فرمائے، باقی محبوبا تیرے زمانے دی قسم ہے، باقی خسارے دے اندر ہن، جیڑھے تیرے غلام ہن، او گھاٹے چ کائنی، نقصان۔ معلوم تھیا ایمان والے دا بڑا مقام، اچھے عمل کرݨ والا۔ جیڑھے اچھے عمل کریندن، فلاح پا ویندن، کامیاب تھی ویندن، منزل مقصود تے پہنچ ویندن۔ جنہاں اپݨے مالک و خالق کوں راضی کیتے، حضور علیہ الصلوۃ والسلام دے حکم دے بامطابق چلن، صوم و صلوۃ دے پابند ہن، زندگی اسلام تے گزر ڳئی ہے۔ مسلمان، انہاں دا مقام ہور ہے، انہاں دا درباراں بݨ چکے ہن۔ اللہ راضی تے مدینے والا وی راضی۔ ذرا توجہ فرما، جیڑھے لوگ اللہ کنوں ݙردن، اللہ کنوں ݙردن تے سوہݨے عمل کریندن۔ لیکن مسلمانو، ذرا توجہ فرماؤ، آ ہک ݙرݨ والی ڳل سݨاواں، جیں ساری زندگی ݙرے اللہ دے پکڑ کنوں۔ مسلمانو، دل دے اندر اللہ دا خوف آئے، جیندی ساری زندگی اسلام دے بامطابق گزری ہے۔ او کون ہے؟ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی علیہ الرحمت۔ مسلمانو، اے جیڑھا جوان، جیڑھا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری علیہ الرحمت دا خلیفہ غلام ہے۔ مسلمانو، ذرا توجہ فرماؤ، جیڑھے ویلے اے جیڑھی ہستی جہان توں برقع وٹاوݨ پئی ہے، آپ دا وصال مبارک تھیوݨ پئے، آپ نے خلیفے مریدیں کوں سݙیا، فرمایا، او مالکا، خیال کراہے، میں ایں جہان توں ٹرݨ والا ہاں، عنقریب میݙے اتے موت آوݨ والی ہے۔ معلوم تھیا، اللہ والے کوں پہلے پتہ لڳ ویندے جو میݙا ہݨ رخصت دا ویلا۔ سبحان اللہ۔ امام الانبیاء دے غلام حسین فرمایا، مالکا، میں قریب المرگ ہاں، ویلا میݙا قریب ہے جہان توں ٹرݨ دا، لیکن میݙیاں وصیتاں سݨ گھنو۔ کیا وصیت؟ ذرا توجہ فرما۔ امام الانبیاء دے غلامو، حضرت سیدنا خواجہ قطب الدین بختیار کاکی علیہ رحمت فرمیندن، مالکا، میݙا جنازہ اوندے کولوں پڑھوائے جیندے اندر اے چار صفتاں موجود ہوون۔